باثنين. نجاوب بعدهم. حلو يسمون صوت. شو راح يفشر عليك؟ يا اخوة brothers they need us let's go. شو هذا غير؟ I killed them all myself. Nice. ماكو ناس عندك ما ذخيرة؟ Drop your كازوزة. اوه Wait, hang on. مو اصعب سلاح هو باللعبة هو ال bolt action. ولين انت security فينطيك هذا. Stop that! Stop shooting! Okay, loading! ماما ساوث. Fuck! Someone's down! Line up! Man down! Man down! ركز. علي عبودي عبودي هو ما يقرا ما يقرا ما يقرا. انت قتلتني انت. ها؟ ايه قتلني عبودي. ايه لحظة، مو واحد قتل صاحبه قدامي. لا ذاك ما كان صاحبي. واحد قدامي انقتل من جماعتنا. انا شفته. انا لا مو سمير مو سمير، واحد من جماعتي كان قدامي وقتل، طبت قتلت اللي قدامي. يعني سمير قتل واحد، بعدين انا قتلت سمير. ملخص الحكي. انا ما قتلت teammate، قتلت ذاك الاسود يعني شو اسمه. انا هم قتلت واحد اسود، ما ادري انت. ما انا كنت ما صار لغوه تعبان. Wait, brothers, I'm loading. دوس tab وراح تشوفه. واحد مننا اتضرب. الصناديق تشتغل من الاسلحة اللي بالقاع، ما تشتغل الاسلحة اللي صاحبنا هذا. خصوصك يا معلم. واحد احترق. We need to work together. Get back here. Get back here. Do stop. بالبيت القدام قدام يعني.